Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Alors aujourd'hui, on va commencer par le premier sujet suggéré au baccalauréat qui est inhumation du crâne de résistant algérien أو المقترح وهو إعادة دفن الجماجم تاع المناضلين ولا تاع المقاومين الجزائريين والمقاتلين. Alors نبداو. Inhumation de crâne de résistant algérien. L'occasion de 58e anniversaire de l'indépendance s'est coïncidé avec un moment fort de l'histoire de l'Algérie. Les restes mortuaires des premiers résistants algériens à la colonisation française, parmi lesquels Mohamed Ben Allal Ben Mbarak et les autres qui retrouvent enfin la terre natale qu'ils ont irriguée de leur sang. Ils sont enfin parmi les leurs, des années exhibés comme des butins et des trophées de guerre par des missionnaires coloniaux guidés par un ethnocentrisme. Les génocides perpétrés par la France coloniale ont été largement condamnés par l'histoire durant 132 ans en Algérie. Alors هنايا la production هذه درتها يعني باش تكون شويه خفيفه، درتها avec ma propre syntaxe يعني تكون قريبه لو ستيل تاع ليلاف يعني سهله abordable. وش فيها قلنا inhumation de crâne de résistants algériens يعني إعادة دفن هذوك الجماجم تاع الجزائريين هذوك اللي كانوا بكري مشاركين في الثورة. l'occasion du 58e anniversaire de l'indépendance يعني مناسبة تاع 58 عيد ميلاد يعني تاع الحريه، يعني هذا النص تكتب في 5 جويي. سي كوانسيدي يعني جاء التقى يعني صدفه مع ان مومون فور دو ليستوار، يعني مع يوم كبير تاع التاريخ تاع الجزائر، وهو لي غاست مورتوير يعني هنايا الرفات تاع لي بروميي ريزيستون الجيريان على كولونيزاسيون فرانسيز، يعني الرفات تاع لي ريزيستون الجيريان هذوك اللي شاركوا في المقاومين هذوك الجزائريين اللي شاركوا في لا كولونيزاسيون فرانسيز، parmi lesquels من بينهم محمد بن علال بن مبارك et les autres واحد اخرين qui retrouvent enfin la terre natale، يعني لقاو enfin يعني الارض الام تاعهم ولا البلد الام تاعهم qu'ils ont irrigué de leur sang، يعني اللي سقاوها بالدم تاعهم. ils sont enfin parmi les leurs واخيرا راهم مع ذويهم des années exhibées comme des butins et des trophées de guerre، يعني هنا تفخروا بهم كشغل تروفي، يعني كغنائم ونقولوا كأس حرب، يعني كي شغل تفخروا بهم كشغل. ومن بعد هنايا par les missionnaires coloniaux من طرف يعني لي ميسيونير كولونيو هذو اللي كانوا دي فرونسي يعني guidés par un ethnocentrisme هو كشغل لو راسيزم ولا هذو الداعيات تاع الحرب. دونك هنا لي جينوسيد بيربيتري بار لا فرانس كولونيال، بون هذو كانوا شدوهم عندهم كي شغل راهم هما كي شغل نجحوا ولا كي شغل هزوا كي شغل هما داروهم ثم كي شغل كأس كي شغل واحد يربح حاجه، يربح انجال ولا يربح فوتبول ولا هما داروهم كي شغل اون تروفي. دونك كي شغل كأس تاع النجاح تاعهم وهي الجماجم نتاع الجزائريين. دونك هنا لي جينوسيد perpétrés par la France، يعني المجازر يعني اللي ارتكبت من طرف الفرنسيين ont été largement condamnés، كانت يعني condamnée كانت مستنكرة من طرف l'histoire durant أثناء 132 سنة في الجزائر. بون راح نعاودو نشوفوا الكلمات هذوك باش ما ننسوهمش. عندنا inhumation هي دفن enterrement. لي غيست مورتوير هي الرفات لازم تفكروهما. لي ريزيستون هما المقاومين. لا تير ناتال هي الوطن الأم. ils ont irrigué de leur sang، رووها بدمهم. هذو لي زيكسبرسيون ثاني لازم تحفظوهم، ما تحفظوش برك كلمات، لازم هذو ثاني يتحفظوا. ils sont enfin parmi les leurs هم أخيرا مع ذويهم.
des années exhibées comme des butins et des trophées de guerre. سنوات يعني كانوا كغنائم وكأس حرب يعني تفخروا بها. لي ميسيونير كولونيو يعني داعيات للاستعمار، هذو يدعوا للاستعمار. ليتنوسنتريزم هي العرقية والراسيزم. لي جينوسيد بيربيتري الإبادة الجماعية التي ارتكبت. كونداني بار ليستوار إدانة التاريخ. دورون أثناء. إن شاء الله تكونوا فهمتوا هذا التكست. نخليكم نقول لكم سلام.